کشت کوشا منا لال شبینک بتگ آگاہاں من کے گشے شب ہم ابینک بتگ موسمنت مست و نبند خم ملارانی خمار ساز چوننچ سروزا نسرینک بتگ شرب دارا ریڈیو زرگوات مراکش گولگتارا شو مہماندار زاہد دشتی ساڑین انچو کے شرب داران شما سرپدت کے انسان فطرتا شاعری سیادی داری وہ ہمیں وڑا بلوچی ماگیدی شاعری بیچارن تو آئیے ہم رہداری اتی دور عکاسیہ کنند و ہمیں وڑا مروچی ما جدید شاعری یا نوکی شاعری بیچاریں و آودہ ہم مزن نام شاعرانی یک مزن لڑے کہتے ہیں شاہ انتہا آگم بیچارن عطا شاد گلکان نصیر سید ظہور شاہ ہاشمی مبارک قاضی مریر مومن ادے کے بازیں لڑی ہمیں اڑا شرف دارہ مروچی کے میں مراکشہ بلوچی زبان نامدار شاعر واجہ بشیر بیدار صاحب ساڑین واجہ وشت کے مراکشہ وجنام بات ہے واجہ بشیر بیدار پجار محتاج نند بلوچی زبان نمائندہ شاعر و بلوچی نوکتریں شاعری کے بندت بوتا واجہ بشیر بیدار ہمراہند و بلوچی زبان والا شاعری والا چارک بھی تو آئیے قد سک مزن و بلوچی زبان آئیے اگر شعری دفترانی میں لڑا بیچارن ہم بعض خوبصورتاں انچو کے گوربا میں کیا وتی مٹ وطن کے 981 کا چاپ بوتا ہمیں وڑا عزام کیا بلوچ پٹ پولی انجمن کراچی 990 چاپ کو تھا ہمیں وڑا کریا باما چاپ کو تھا شرف دارہ انچو کے مائکان سچکان ادارہ 2004 تھا و بشیر بیدار آئیے زند و عزم بابتا واجہ طائر حکیمہ ہم آئیے نوشتاں کتابی شکلہ اور تگم چاپ کو تگم تو ای دراہیں بلوچے مڈین و بشیر بیدار شاعری بلوچے بلوچستان برہداری و مروچی میں واجہ گو امنیاد ہیں واجہ گو جس کنے واجہ بندازہ میں شرف داریں اشکنو زانک لوٹاں کہ تی شاعری حب و واحق و تی ای سفر ہے بابتا چیزی شرف داراں اشکنو کا سرپدیب دے واجہ من چونیا در کسانی من شعر و شاعری شوق بوتا او سن شاستا تو بگو منی ای شوق و سک دیما شتا او شستو دعا منی آلا منی اولی شعر کہ نظمی بوتا نوکیندور کوئٹہ چاپشنگ بوتا و نوکیندور آزمانگا آزاد جمال دینیا و عبدالکریم شورشا کشتا نو چدو پد تم پہ اسکولا کے ما وانگا بوتگم ماروہ دا شعر نبشتا کتا پدا اولو ست کا آئی اولی شونکار واجہ امان اللہ گچکی بوتا او منی اولی شعر کیا میری کلات بارہ بوتا آئی تو کا چاپشنگ بوتا نو منی ای حب و ای واحق چاہیے تبھی یک میلی او شاعر اما مردمی کہ آئیے ارب راہداری چیز سنی ہر کسا دوست بھی بلے شاعر آئیے یک دگے نظریہ و نگاہیہ چاری شر بنی آدمی بھی شر درچ کی بھی شر ندارہی بھی او انچی بربی کی انچی جاور و انچی حالت با کہ شاعرہ پا شعر گشگترہ مجبور کنا نو من در کسانی منا برہداری چیز سپاہداری چیز ڈولداری چیز دوست بتا او اسی پوچھ درہ ہم چیزی یک مردمی ہے یا شخصی ہے دست ہستے ہیں کہ ما در کسانیہ یک دومی دوست داشتا وروہدہ کہ من ندیستا چرا یا جتاو گستا بودتا منی دلا گشتا شعر بوش وما شعر نبشتا کتا نو پدا مات خوشدارا وانگا ای دورا میں بعض شعر نبشتا کتا در ریڈوے مراکش مات کی شالکوٹا بعدین چیزی نبشتا کتا نو ہما شوق ہیں کہ بزن تنینگا انگا ہستے برجا و برقرار ہیں جی وجہ چونکہ ماشاءاللہ تی شاعری انچو خوبصورت ہیں بلے تو وتی انداز تی ہم وشیں وتی شعران گوشے آیا میں شرف داریں اشکروک مجلسہ خوبصورت کرنے واسطہ جی وجہ تو مرچے گزر لیں وجہ شعر چون ہے یا کوہن و اجبر نبی جی وجہ مردمی شنگوشی کی ایمنی کوہنی شعری و ایمنی نوکی شعری بلے وانو کا یہ شعر سخت دوز بتا تو بجن تجن تو ببن بہتام
تو بجن تجن تو بے بند بہتام پگ گشگ وجنام نبیت بننام مارا درکاری ما شپاں لنجیں مارا درکاری ما شپاں لنجیں تئی انارکانی سوہری گرباں تو سرین لنٹانو منا چکاس تو سرین لنٹانو منا چکاس پتئی ہرگواں کا جنا صدگام تا نبیت نیادی گو خمار چما خمار چما پس شراب زردانی نروت ہوشام تا نبیت نیادی گو خمار چما پس شراب زردانی نروت ہوشام زند پمی امیتا گوزیت زانا زند پمی امیتا گوزیت زانا کد پشی چلاو بیت کدی ہزام وجہ انچو کہ تی شاعری بلوچی نامداریں گوشندہ ہم گشتگن اگم بیچارے تی شاعری لس بلوچے دلا ہم یادیں وہی تی شاعریتوں کا خوبصورت خیال ہیں اور لفظیات ہیں چہر شعبے ہیں کہ وتی مٹ وطن بلوچستان درچ کو دار بھی بلوچ دماغ بھی اور بلوچان دود بھی بعض خوبصورتیں عکاسی کنا تو چھ سرپد بے کی ایک شاعری وتی علاقہ وتی دماغ وتی راج ہے یک نمائندگی کو تو بکا وتی جذبات درشانی بکا اور لس مردما ای رسائی بتکا ای بابتا کا چیزی بشے وجہ شاعر اروہ دا گوتی شاگرد ہم گرنچے آوتی شاگرد یا حسابیا آدیں کی شاعری شاعر کجا دمگا ہم گرنچے کجا شاگردہ گو ہم گرنچے اودے وشی ندارا اودے کوہ کور اودے شکلیں جو و شہجو اودے مچکدگ اودے مردم ہر چیزی کے شاعر چمپرا چیزا کپیت شاعر چرائیا علامہ سرمند بھی او آوتی ای چیزاں گلائیت شن ستاکند و شاعر کے وحدی چوتی جندے چاگردہ کے جتابی ما سرپندما کیا شرن شاعری گشنگ بھی شرن شاعر وتی چاگردے بنا آدھیں کی آئیے کیستے و مستری نمائندیں آئیے پدر و پیداور کنو کے جی وجہ بات زبردست لازم شاعر وتی علاقہ وتی دماغ وتی میتگ آئی عکاسیہ کم وتی جذبات درشانیہ کم اور عید کے مردم کے گوشداروں یا وشکنند یا وانند اہم وشنود بم تو میں کلاسیکل شاعری بابت چے وشے کہ اہم خوبصورت ہیں وجہ بلوچی کلاسیکل شاعری کے ممتا مچرائیا بعد اثر زورتا او اثر مند بتگا او استا بلے یک گپ پی وجہ میں گشینک لوٹا کہ نہ بالات شاعری بوتا نہ شے مرید شاعری بوتا نہ چاکر شاعری بوتا نہ گوہرام شاعری بوتا نہ حملے جیان شاعری بوتا ای شاعر بوتگا دگر ایسا شیر گومی مردمہ منصوب بوتگا چو گوشا کہ حملے دورا یک مردمی بوتا لاتی گوشی عثمان کلمتی لاتی گوشی ہوتمان کلمتی ای شیرما یا پھر بستگا وہ چاکرے دورا گوہرا میں دورا یہ جنگ شنی اما جیڑا کے بوتگا گوشی ہم یک مردمی بوتا منی علا یہ نا مولا شوران بوتا اما یا گیشتری شیر پر بستگا نو بعض مردمشی بالات شاعری بوتا او حمل شاعری بوتا شے مرید شاعری بوتا یا چاکر شاعری یہ شاعر نہ بوتگا مت شاعر دگے مردم بوتگا پھر بستگا دگے مردمان شیر بلے نو منصوب بوتگا ہمیشہ نو بعض مردم کسی کی وش شاعر بوتگا ای وقت وجہ شاعر نہ بوتگا بلے میں پہنے قدیمی شاعریہ کے تو وانے آئیے تو کا طرح دگے چیز نرسی پاک کو پلگاریں بلوچی وشیں پکرو حیال ہاں البتہ رنگی شعروں پر بندک بوتا جنگی شعروں پر بندک بوتا چھو تو پادلے شاعریہ بوان آ پکر آ فلسفہ کہ طرح مولا پادلے شاعریہ تھا رسی من یالا طرح شاعر شاعری تھا نہ رسی یا تو جان در رکا بوان آیاں بعد جوانے شعر پر بستا نو
بلے پازل میں دمگے مردمی ما گیشتر پازل ونتا او اثر دورتا چا پازولا او اسی طرح گشاں کہ پازل شاعری تھا کہ آپ ایک رو فلسفہ ہستے ماں پہننے یا قدیمی یا کلاسیکل شاعرن تو کا چھوشیں چیز نگندہ یہ جنگی شعروں بستا رنگی شعریوں بستا بلے شاعرانہ اندازہ بھیا یعنی سردار و نواب و میر و معتبر نگل آتا گا جاہی یا لتی ابرانی ذکر کتا بلے شاعرانہ اندازہ پازول شاعری الپا بگرنا یا حادرہ پازول بعضیں شعری وچونی گار یہ ادھر سارو سندھی شعراں کہ مارا چا مولا شیخ محمد دستا کب تک مولا شیخ محمد مندہ ہو جا مہیر مرد میں واجہ بشیر احمد سید ہاشمی واجہ عبداللہ جان جمال دینی یہ مردم اشتا چا مولا شیخ محمد ہی شعر عشق تگنا وہ پتہ واجہ بشیر احمد حفشی سب چراغ نام ترہی چاپ کو تگا بھلے پازول شاعری تو کا تو اس طرح شاعری گندگا کے چو مولا قاسم ای برات بتا یوں شاعری کتا بلے ماں آئیارا پازول درول شاعری نلے کا مجا شاعری کتا بے شک نو میں پہنی شاعری میں قدیمی شاعری پرچہ ایک کلاس کے لفظ چو بری بری مردم سے دگے بڑا کار مرز کنا کلاس کے معنی معتبر یا مستندین چیز تہنا پہنی معنی ہے استعمال نبی تو اسے یہ کلاسک چیزی بزن یہ معتبر چیزی یا مستند چیزی بلی نو گیش ہمیں ابر بدام تو وہ مردوں سے کہ پہنی شاعری یا کلاسیکل شاعری گوشا نو اگر تو کلاسیکل شاعری گوشے قدیمی شاعری گوشے پہنی شاعری گوشے آئیے تو کا ہوں ترہ شر شاعری دستا کپی ہما محلو کا ہوں پازول ہما مردوں گونتگن تو ما چیزی در برتا سید ہاشمی بی بی آئی ابر وط اعتراف کتا گوشتا کہ پازول دیوان اروادم نے سرجائے چیرہ ایریں اتاہا ہوں تو بچار اگیشتر چا پازولا متاثر ہیں ارچی کے بلوچی شر شاعرہ ہاں چا پازولا مدنی اثری زورتا او اینے مگا مردو جام در رکھ ہمارا بھی شاعری نبتا جوانے شاعری بتا شر شعری پر بستا مست توکلی بتا بلے آئیے گیشتر چو رنگی شاعری بتا کرنا یہ سموے بارہ باتیں چیزی گوشتا نمات چوتی کلاسیکل شاعریہ یا قوانی شاعریہ یا قدیمی شاعریہ ہم بعض ایمنی نو دل جمیں کہ آئیے یک مزن درجہی یک مزن منصبی بلوچی شاعری تھا وجہ بلے مراکشہ ما گشتر برہدار کنگا تی غزلی پرچہ کہ ما لوٹیں کہ میں شرفدار ہیں اشکنو کم تی زبانہ تی غزل اشب کنن جی وجہ تو مرا نوچے اشکنائیں یک منی پر بستیں شعر دستا کبتا کہ مچکدگ مہرانی ویران مچکدگ مہرانی ویران کست بستک جمبرا جن شموشی کوش کشید چوکے آسو انگرا ہستیابو نن تلاری ہستیابو نن تلاری دستن رکینا کجا قسم بات اوجناگ شالا دیدگانی تیزرا کہ مرید درد ماریت ہانی جستا بکن باز بزگ بوتک بیران دست میری چا کرا ماند رتکگ می تگاں میں مرچہ ہاریں لشکری رمب تک ویلیں رمگ چھوپا کہیری شنگرا نہ کسی گیگان گپتگ نہ دپیل وارتک بشیر نہ کسی گیگان گپتگ نہ دپیل وارتک بشیر اسپ تازی چون بلی کا من تنک مر رہے ہرا بعض خوبصورت بعض برادر جی شرفدارہ بشیر بیدار خوبصورت شاعری وجہ تی شاعری بابتا یک تنقیدی ایوڑ بھی کہ انچو کے نقدکار وشن کے تی شاعری ہوش تے شکاریں یا تی موضوعات کی اشتر ریپیٹیشن ہیں تو یہ بابتا کن چیزی وشے وجہ منی علا اے مردم رد نکشاں منا وط بری بری ماں یبر مارتا کہ من گوشے
वता वत पदा रिपीट कनगा हाँ ये अबर में वत मारता वत चारता वो बाज़ी शायरा कलमकारा नविश्तकारा गु ये जंजाल बुता वो मनी आला ये मर्दों के ये बड़ा गप्पा हाँ ये रद नगुशाई गप्पा मनी शायरी तो का गुशे मना मैं पदा वता गुशे रिपीट कनगा हाँ माँ ये अबर वत मारता वजह तो मरूची के दौरे शायरा चेवट सरपत बे यहाँ छे तो सलाह दिए वानी बाबत छे तज्जिया कने वजह मंचा मर्चिगी नोकी दौरे शायरी है दिलप्रोश नहा बाजें वरनाया गुशे में शायरी दीमा बुरतग मिसाले मुनीर मोमिने मुबारक काजिए मंजूर बिस्मिले ती एक वरना है कि माशी शेरा सक वाना मसक असरमंद नशिनामी खालिक अरमान मर्दमी में दमगे भले मरूचा बहरना है बहुत ही लापे सुहाजा नू मन के मर्दमानी शायरी वाना मचा बलूचिए बांधा था दिलप्रोश नहा ओ ईशानी शायरी था एक लफ्ज़ हसन जिद्दत ना बिजा नोक रंगी ना यक नोक रंगी हस्त भले बिजा चो बड़ी बड़ी ईशान तुका लाती मर्दों कुछ चो बादी चीजें लगत माल करना बलूची अवश्य शाला के पूछे शालों का मशमूश यानी वती अमा के तई जुबान रंगे अमा ये तबे आइए मेले आइया के अस्ती तो डालचार मका तो उर्दू बुआन अंग्रेजी बुआन पारसी बुआन अरबी बुआन भले वता आहानी रंगा मरज बलूचिए अमा जुबान तहा के तो शायरी कर गए या अमा जुबाना के तो अमग्रंच आइए तब मेला के अस्ते डालचार मका अलबत ये अबरा गुशक लोटा ये वरनानी शायरी के मोवंता को वानगा हाँ मंच बलूचिए बांधा था सक उम्मीदवार कि मैं शायरी पुश्ता रहोगा नहीं देमा रहोगा वजह का बजस देमा रहोगा भले वहद मारा मो नदम भले मा गुड्डी जुस्ता तरबे कने मैं गुड्डी जुस्त वजह बशीर बिदर गुंतोशे बलूची गुशिंदानी बाबता तो मजमू तोरा ईशानी बाबता छे ख्याल कने परचे के शुमे शायरिया अगा खूबसूरत बरहदार कनगा हाँ गुशिंदानी किरद हम सता कर्जी कि आ यक शर्रे तरन्नो में कंपोजिशन दिया वती वश आवाज आगो ख्याल लेका लस मर्दुम असर कर मैं गुशिंदानी बाबता मैं गुड्डी जुस्ते जवाब वजह बदे वजह चुनैया साज जेमिल ये वो शायरी अरवा है ना शायरी बे साजा और बे जेमिला देमरे भी न का नु मना पहलवाना नी गुशिंदहानी वंचियक द्राजे लड़े के तो चक को हन्ने ना बेकप नोके ना दरा सकबाजा मुल्ला पाजला पहलवान रबदाद जगपुता पहलवान रमी बुता पहलवान सालमी में वद दिखता वो अन्नुगी में नोके अर्ची के गुशिंदा सब्जल सामगी नूर मोहम्मद नूरल ओ आरिफ बलोच तो वरनाई अस्ते खैर जान बाकरी ए मर्दमानी वजह गोट मना सक वशगी मार वहदा ईशानी के अस्ते गोटा गोशदारा सब्जल वखैर चरिशन रुस्ता पेसरतरे नु सीनियर तरे मैं शेर अवल अवल वो सब्दला जतगा मजा गुश्तगा दर हवल मवती का पजना भले नूर मोहम्मद नूरल सब्जल सामगी उस्ताद आरिफ नूर खान बेचारा वशिंग गुशिंदैया भले आई उम्रा वपाना को वो खैरजान बाकरी बाद वश गोट्टी मर्दमी शी गोट सक वशी ये वरनाहानी गोट ये इनोकी मर्दमानी आवाज हमारा वश भी बाज़ वश वजह तिलक मिन्नत के तो मैं मराकश बरहदार को उती दौर ख्याल अल्लाह तरा हमर बेदन तो बलूची शायरिया तो गेश ज़ेबा खूबसूरत बेकने बाद में नतवार शरफदारा गुलगदार मराकशा शमेहमानदार जाहिद दश्ती मौकल लुटी भले वाजा वती एक शेरी नज़्म या दस्तों की गुशित दौर सकिए के तो गजीत
پواریا کے گاروی زانا کے تو بے حاجتے مارا بلے بے تو نبیت ترانک تئی مرچان دلا چو بی دمی مارا دجیت آسان دیت سکرات منی سہتی بیا ساؤں سیدیت دل میں بہارے موسما حیران پرچا گی مرید دور سکیے کہے تو گزی دور سکیے کہے تو گزی پاواریا کہگار بھی پاواریا کہگار بھی دور سکیے کہے تو گزی